کہ صحابہ دور دے زما جانان مبارک موجود دے زما کریم آقا مبارک بدر تلاڑو یو نابینا صحابی دے سترگو باندے نظر نہ لگی نو نابینا خو عزت مندو داغو خدا سے ڈیوٹی بھی چھ خلق ہوئی چھ دے دا خپل منز او دس کئی بس دا ڈیر دا مگر آغا نابینا صحابی آغا چلان سر یو واحد کئی یو نظر منی آغا دا منی زخو جنگ لنشمت لے زخو مخامخ دشمن نشملی دے زخو غشی نوینم زخو چکم دے کتورا ملاس کی دشمن نوینم چی ماتا مخی تسوک دے خو زب اخپل یو نظر دا منم چی زب دا قربانی کوما گزما جانان مبارک اللہ کریم جل جلالہ دا پدر واپس صحیح سلامت راوست نو دا فلانے خزا چاگا زما دا کریم آقا مبارک گستاخی کئی بے ادبے کئی دا بز پخپل خنجر بانے بز داغی نساو بازم زما کریم آقا مبارک دا بدر دا زیری دا اعلان نفس صحابی دا شپے روان شو او دا شپے شپے راگے دیوال نسی او پا قلار باندے روان دے دا گستاخی کورے معلوم کرے دے شپدا خپل خنجرو اصل حور سر پلاس کے دا رادن نشو کورتا چی رادن نشو آغی کمرے تا چی کم دیر اور رسی دا پکم کمرہ کی چی دا خزاوا او چی سنگ راگے گورا نظر نہ لگی خو چی راگے پلاسو باندے او قتل نو دے خز اخپل بچی چی دی دا زان سر سملولیو او آغا کی بچے چی کم دے معشومو او آغا معشوم چی وہ آغا دا پای دا رودو والاو او پا دا ٹیم کے دا مور پسینہ باندے پروتو گورا یا اس پل ذہن کے لگ حالات راولے چی دا ناموس رسالت مسئلہ دا دم راہمدہ چی چا پا دا غے دربار کے توہین کرے دے یاد ساتے اغی سر چرتا چکم دے دا اسلام بچو دا اغی سر نرم گوشہ ند اختیار کرے شوی ندی دا سے دیر آگے چی او قتل اس بڑیر دا سی وی لیبرل سیکولر جو ہو دا خوڑیر چکم دے یو نازک صورتحال دے صنف نازک دے زنانہ دا مشمان بچی دی لا دا پیو دی دا بچی بسکائی دا دی دا رزق بسکی گی صحابی رسول تناغا بچی اخوا کلل او کم اخپل تلوار چی ورسراو اغی والا سنے دا پاسا کیخ او دا وار پارے والا دا وجود نوکا او بیا دا غی نفس چکم دے راغ زما دا جانان مبارک دربار تا دا سحر جمع وشوا حضور علیہ السلام مبارک چی منزکو جانان مبارک پلو عاشقانو طرف ترا مخکڑے سناشنا نظارہ بوا سخ کلے او عجیبہ نظارہ بوا چی زما جانان مبارک بولاڑو منز بوشو او بیا با صحابہ دا دیدن اوگی تگی دا دیدن اوگی تگی با حضور پروانہ بغیر چاپیر حضور مبارک دا ناستو او کریم آقا مبارک برا مخکڑ سوک چستا دا کلی مخ پا نظارشی تسلائے پبل کل دوبارشی او دا ہم جہان خادے بائی خاد نکا سوک چستا دا درد خور و آوارشی او پا ما حق اشپاختر دے نور غم دی چہلال ستا دا ابرورا تخکارشی او مک سرگن کر دا خوبای دا گلشن سروے چی خوبان دے دا جہان پا نظارشی او جمعیت پا ہم حقی زلط حاصل وی ستا پا مین چکم زلط پارا پارشی او دا محمد امین ستا دا مخ پا شما دا ہجران درد و ماتم دے کنارشی سناشنا منظر باو چی صحابہ کرام و بزماد جانان مبارک دیدن کو خراش قربان دا حضور دا علم نشم صحابی پخپل یو زلک یو ارادہ کرے دا بیا دا شپے وطلے دے چاہتے ویلی ندی او کار تمام کرے دے او چکل کار تمام کرے دے بیا راغلے دے سو کی خبر کریم ندی دا حضور دربار کے ناستے دے خو قربان زماد جانان دا علم مبارک نشم یو سیٹ تا ناستے دے خو چکل حضور مبارک راتاو شو نو دا صحابی طرف تیرا مخ کرو او ورتے او فرمائل چی اقتل تا بنت مروان اے زما صحابی اگر دا مروان لور دے قتل کرا آگا صحابی والا جواب ورکا نعم بے ابی و امی یا رسول اللہ مور و پلار میں در نظار و قربان شا قتل کرے بنا نعرہ تکبیر نعرہ رسالت لبیک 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 یا رسول اللہ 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 آج دار ختم نبوت من سب نبیان چکلے دا کارو کو زما جانان مبارک ورطاو فرمائے لوغویش آو یا رسول اللہ حضور خاموش شو صحابی سر ازلک دا یرشوا گوندے اس با حضور علیہ السلام مبارک ما تسوی دا دے بارکے کہ تبا دے باندے سکے گے کہ ساس کیے گے با
او یا بچ کم دے تصور کے تبا دیت ور کے آغا مبارک چکم دے چ حضور مبارک خاموش شو نو صحابی تپوسو کو حل علی فی ذالک شیء یا رسول اللہ پا ما باندې سسجتا دے پیوس کے چ زب دیت ور کوم یا بک احساس کے گما زما جانان مبارک ورتو فرمائل چ نانا د دے بارک کے اسم نشتا دا خدا سے مسئلہ دا لا ينتطح فیها نظام چ پدے کے خود و چیلیم دا یو بل سر ڈغری نہ ویخ کرے نہ جنگئی مطلب دا اختلاف نہ کئی دا خود عمر یو ظاہر مسئلہ دا لہذا تا چ سکڑی دی نو داغے انعام زما جانان مبارک ورکئی صحابہ کرام غیر چاپیر ناس تیری ناشنا منظر دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ناس دے سیدنا عمر فاروق سیدنا عثمان سیدنا علی رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین ناس دے عبد الرحمن ابن عوف ناس دے حضرت طلحہ ناس دے صحابہ کرام دیر ناس دی محدثین دی پکے لوئے لوئے اجل صحابہ کرام ناس دی آگی ٹول پوڑان دے زما کریم آقا مبارک فرمائی اذا احببتم ان تنظروا الى رجل نصر اللہ ورسولہ بالغیب کہ تاسو دا سے گورے تاسو خوخ داوی چھ تاسو یو دا سے سڑے گورے یو دا سے انسان گورے چھ اغا یو عمل بیگا دا سے کرے دے چھ پاگ عمل باندے اغا اللہم خوشحال کرے دے دا اغا محبوبم خوشحال کرے دے فانظروا الہ ذلاما دینا بینا صحابی تاو گورے دا زما اغا صحابی دے چھ بیگائے دا سے کار کرے دے چھ پاگی اللہم خوشحال دے دا اغا محبوبم خوشحال دے حضور علیہ السلام دا طرفنا انعام ملو شو چکل دا انعام ملو شو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مبارک تشریف فرماؤ زمان کریم آقا مبارک دا غیرت مند صحابی او دا چکم دے دیر دا جلال او دا حیبت یہ دا سے وہ چھ دا اسلام دشمن با چپکم اللہ ربان بدیر روانو زمان جانان فرمائی شیطان و مغلار پر خودلہ آغا ہستی پدا کے کسانو کے چناس دے دا آغا مبارک رش کو کدہ دے صحابی پا عمل باندے وہ یہ گئے پہ سے اکڑل رش کے اکڑ دا پا عمل باندے چھ دا سمرہ صحابو تا فرمائی چھ انظروا الہ حاض علامہ اللذی تسرہ فی طاعت اللہ او گورے دے نابیناتا چھ بے گئے چھ آگا کار کرے دے چھ پہ اطاعت کے او فرمان بردارے کہ دا ہر چانا پا مخ کی باندے وطلے دے دا عزت مند دا رش مقامات بھی